السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تھرڈ کلاس متوجہ ہو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَأَنزَلْنَا مِنَ الْمُعْصِرَاتِ مَاءً سَجَّاجًا لِنُخْرِجَ بِهِ حَبًّا وَنَبَاتًا وَاو زَبَرْ وَحَمْزَا نُون زَبَرْ أَنْ وَأَنْ نُون ساکن کے بعد حروف اخفاء میں سے زائے ہوا ہے اس لئے غنے کے ساتھ اخفاء کر کے پڑھیں گے. زال ہم زبر زل وَأَنزَلْ نون الف زبرنا زبر کے بعد الف مدہ آیا ہوا ہے اس لئے تھوڑا کھینچ کر پڑھیں گے. میم زیر می نون لام زبرنل مینل میم عین پیش مع صواد زیر سوئی من المعصی را کھڑا زبر را من المعصی را تا زیر تی من المعصرات میم علم زبر ما حمزہ دو زبر ان ما ان حرف مدہ کے بعد اسی کلمے میں حمزہ آیا ہوا ہے اس لئے مد متصل کا قاعدہ ہوگا اور اس کو تھوڑا زیادہ کھیش کر پڑھیں گے. پھر تنوین کے بعد حروف اخفاء میں سے سا آیا ہوا ہے اس لئے غنے کے ساتھ اخفاء کر کے پڑھیں گے. سا جیم زبر سج جیم علی زبر جا سج جا جیم لام دو زبر جل سج جا جل لام زیر لی سج جا جل لی نخ نون خاپش نخ را زیر ری لنخ ری جیم زبر جا لنخ ری جا با زیر بی ہا کھڑی زیر ہی لنخ ری جا بی ہی حب ازبر حب با واو زبر بون حب بون واو زبر وا نون زبر نا ونا بالی زبر با ونا با تا واو دو زبر تون ونا با تون واو زبر وا جیم نون زبر جن وجن نون علی زبر نا وجن نا تن تا دو زیر تن وجن نا تن ال حمزہ لام زبر ال فا علف زبر فا الفا فا دو زبر فن الفا فن جب یہاں پر آیت کریں گے تو الفا فا بن جائے گا. وَأَنزَلْنَا مِنَ الْمُعْصِرَاتِ مَاءً سَجَّاجًا لِنُخْرِجَ بِهِ حَبًّا وَنَبَاتًا وَجَنَّاتٍ أَلْفَافًا حمزہ نون زیر ان نون زبرنا ان یا وو زبر یو میم لام زبر مل ان یو مل فصغ فاص وازبر فصغ لام زیر لی ان یو مل فصغ لی کاف علف زبر کا نون زبرنا کانا میم یا زیر می قاف علف زبر قا می قا تایا دو زبر تین می قا تین یا وو زبر یو میم زبر ما یو ما یا نون پیش یون فا زبر فا یو ما یون فا خا پیش خو یو ما یون فا خو ينفخ یا نون پیش نون ساکن کے بعد فا آیا ہوا ہے اس لئے غنے کے ساتھ اخفاء کر کے پڑھیں گے. فا صواد زیر فس صواد و پیش سو فس سو را زیر ری فس سو ری فا زبر فا تا حمزہ زبر تا فتا تا و پیش تو فتأتو نون زبرنا فتأتونا اف حمزہ فا زبر اف وو علف زبر وا اف وا جیم وو دو زبر جون اف وا جون
واو زبر وا فا پیش فو وفو تا زیر تی وفو تی حا زبر حا وفوتی حا تا سین زیر تیس وفوتی حا تیس سین زبر سا می ولی مز زبر ما وفتحت السماء حمزة پیش او وفتحت السماء فا زبر فا کافر زبر کا فکا نت نون تا زبر نت فکا نت اب حمزة با زبر اب وولی زبر وا اب وا با واو دو زبر باؤں ابوا باؤں واو زبر وا سین یا پیش سوئی و سوئی یا زیری و سوئی را زبر را و سوئی را تا لام زیر تل و سوئی را تل جیم زیر جی بالی زبر با جی با لام پیش لو وصيرت الجبال فا زبر فا كاف الف زبر كا فكا نت نون تا زبر نت فكا نت سين زبر سا را الف زبر را سرا باد زبر بن سرابا ديكي إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا دیکھیے یہاں تا کے بعد یا پر تشدید لگی ہوئی ہے. اگر ہم لمبا سانس لے سکتے ہیں یعنی یہاں سے یہاں تک پڑھ سکتے ہیں تو یہاں سے یہاں تک پڑھ لیں, یہاں سے یہاں تک پڑھ سکتے ہیں ایک سانس میں, یہاں سے یہاں تک پڑھ سکتے ہیں. اس کو اس سے ملائیں گے, اس کو اس سے ملائیں گے, اس کو اس سے ملائیں گے. لیکن اگر ہم اتنا لمبا سانس نہیں لے سکتے ہیں تو پھر اچھا ہے کہ جہاں آیت آئے وہاں پر وقف کر لیں, وہاں پر سانس توڑ کر آیت لگا لیں. ان یوم الفصل کان میقاتا یوم ینفخ فی الصور فتأتون افواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا حمزة نون زیر ان نون زبر نا ان جیم زبر جا ہا نون زبر ہن ان جہن نون زبر نا ان جہن میم زبر ما ان جہنم کاف الف زبر کا نون تا زبر نت کانت میم را زیر مر صاد الف زبر ص مر ص دال لام دو زبر دل مر صادل لت لام طا زیر لت طا الف زبر طا مر صادل لت طا غین یا زیر غی نون زبرنا مر صاد للطاغین میم زبر با حمزہ کڑا زبر آ ما آ با لام دو زبر بل ما آ بل لام کھڑا زبر لا ما آ بل لا با زیر بی سا یا زیر سی ما آ بل لا بی سی نون زبرنا ما آ بل لا بی سینا فا یا زیر فی حالی مز زبر ہا فی ہا اح حمزہ حا زبر اح قاف الف زبر قا احقا با دو زبر بن احقابا
ان جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها احقابا لام الزبر لا يا زبريا لا يا ذل وبشذو لا يذو قاف وبشقو لا يذوقو نون زبرنا لا يذوقون فيزر في هال زبرها فيها بر زبر بر دال واو دو زبر دون فيها برو دون واو زبر وا لام الزبر لا ولا شين زبر شا